حضرت حسین اس کندھے مبارکن پہ اولا فاروق اعظم عمر فاروق تم کر سلام پتہ گو سیود مخاطب حضرت حسین اس کن دس حسین بیٹے سواری کتنی اونچی ہے یعنی چکا سواری پہ چوک نبی صاحب فرموس عمر اوپر دیکھ سوار بھی کتنا اونچا ہے یہ تو سوار حسین ہے حسین اساس بوچ لگن نبی صاحب اس بوچ دیون یمن دہنی مبارکن یہ گو اکبرک آجا کربلا کے میدان میں وہاں دیکھو وہی حسین تین دن تین راتیں ایک پانی کے گھونٹ کے لیے ترس رہا ہے یہاں حسین کو بچپن میں بھوک لگتی تھی نبی اپنی زبان دیتا تھا کربلا کے میدان میں حسین بھوکا پیاسا اوپر تلوار نیچے حسین کا سر زہر خنجر بھی حسین نے سجدہ نہیں چھوڑا آپ بولو ہم حسینی ہیں پھر بھی بے نمازی ہو یہ دگا ہے یہ حسینی دگا ہے سوئن جوان چزائن ویز تن لکھن واٹس ایپس حسینی آیا حسینی سن پیغام اس گھک امہ سات آن مسجد من سٹیٹس نکھن یہ حسینی بنو عمل سے زندگی بنتی ہے جنت بھی خاک اپنی فطرت میں ننوری ہے عمل سے زندگی بنتی ہے جنت بھی حسین نے آپ کو پیغام دیا ہم نے زیر خنجر بھی اللہ سے دگا نہیں کیا نبی سے دگا نہیں کیا اور علامہ اقبال نے اس کی ترجمانی کی نقش توحید کو ہر دل پہ بٹھایا ہم نے نقش توحید کو ہر دل پہ بٹھایا ہم نے زیر خنجر بھی یہ پیغام سنایا ہم نے کوہ میں دشت میں لے کے تیرا پیغام پھرے تجھ کو معلوم بھی ہے کہ کبھی ہم ناکام پھرے دشت تو دشت ہے دریا بھی نہ چھوڑے ہم نے بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے کبھی عرش پر کبھی فرش پر کبھی ان کے در کبھی در بدر غمِ عاشقی تیرا شکریہ میں کہاں کہاں سے گزر گیا تمو کور نہ سودا نمازن کیا ہیا تمو کور نہ نمازن سودا تمو کور نہ شرابس سے کمپرومائز جوانا اسنا دمان نبی اس دوک تشکا یتی شکا بلائے لگے جگر کوشے یتی شکا جوانا ترا آواز دے یتی شکا چلا گئی بو بلائی مگر سبوز فکر آخ بس دپان اس دمان نبیس دھوک مگر اس ما پرزنوی پن نبی اس ما پائی سکس اس ما پڑ ہوئی اد جوان دپان اچھا چیٹ کان غیر مسلم کرن نبیس کرٹسائز کیا کر تمس تک کرٹسائز گوڑ جواب دون کن گوڑ کرن پروٹیسٹ گوڑ چھنا جواب دون سان جوان کیز نہ کر تمس علمی میدانس من جواب دین کیز نار دیون یمن چھ پائی ہم نے نبی کو پڑھا ہی نہیں ہے ہیا عیسائیو لکھ کتاب نبیس پہ یہودیو لکھ کتاب کرسچن آخ مائیکل ہارٹ تم لکھ کتاب دی ہنڈرڈ سو عظیم آدمی تم کر پور دنیا من اخ نفر اکس کتاب من جمع دپن پور ورلڈس من با اثر شخصیت کتنے نفر گوڈنک نا لکھن محمد بن عبداللہ تمس کور پنو کرسچن سوال دس یہ کیا لکھن مسلمان ہند نبی دمک امس سر ملو نم کائنات من کہین دمک آپ کو ملے دکھاؤ میں اس کا نام لکھوں گا یہ گو کرسچن جوانس اگر ون نبیس کتو اولاد پی گھر واجن کتو آس پی تیل کیا چھک ہم نبی کے دیوانے نندر کچھ بج بتک دہ بج ہے کیا چت مے کت پرزنو ول بہ ون سکمو پرزنو بوز کھا سہ پرزنو کنو ہیا سہ ذات عقدس پرزنو کلو سہ مبارک ذات پرزنو جانورو تل حدیث چ کتاب جوانہ کر سارے صحیح مسلم وغیرہ تل کتب حدیث
Rasulullah sallallahu alaihi wasallam farma sahaba mestum kani winkas tu wani bosus tapar neran tum kani as thod wachit me salam karan assalamu alayka ya rasulullah allah akbar bishak daban patharo aap par salam kainam to salam farma sahaba mestum kul winkas tu wani bosus tapar neran kulas me jukit salam karan assalamu alayka طول مسند احمد صاحب سب کے خدمت اس مظاہر عرض کرو کہ یا رسول اللہ اونٹ گو پاگل اے چھکا اے چھکر گوش زور دے آواز چا شنو پانچ منٹ بعد پسند یہ چھکا چون یہ چھس باقی کر بہ کتھ پانے یہ چھکا بات چون میں یوت میں بہن روگ مز بوسس نہ یوت ون کی یہ چھ بہ چھس وی کھوچن مے ونی کہ شو نہ لکن نوازس مز حس میک اس لات سال جہنم نار بہ ہنس پوز ٹھیک چھا ا یہ چھ پوز یوت ہے مے دو گیس اس پٹ ہک پت سال پانچ منٹ تھا گیس اس پٹ مے ایم دبے نہ بہ دبہ جہنم کو ختم نہ گئے میک گیس اس پٹ تھا اونجو مے دو انشاءاللہ یا دو بہ مے دب نہ یم چھ یت پاک بروٹ کن جگر گوشہ ول واپس صاحب صبئی مسند احمد عرض کرو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلوئنی شخص سن اوڑ گو پاگل سن آج دن کن وت کن نیرن نیون کام کرنا نبی صبح فرمو وجہ ہتا سہ گو نا پاگل سہ پت لاران سہ ٹھنک دون مے باسان اگر ہنگ دار کٹ گھ گام مز پاگل سہ ثان تروڑ یل ون اونٹ گھ پاگل سہ لک ہاتس مار مار نا نبی صبح فرمو صلی اللہ علیہ وسلم ا تیل سہ کنٹرول کرن سہ صاحب صبح کر سہ ونکس پھلوئن سندس باغس مز فرمو پکو گھو تیل نبی اکرم صلی اللہ علیہ وسلم بیٹھ وت پہ اونٹس کن پے نظر اونٹس یت پے نظر اور افراد صاحب دون دون دیوار پلیار ٹٹ صاحب صبح لوگ ون یا رسول اللہ ہت آز وت پہ ہٹ تو اونٹ حض آو یہ پاگل امس کیا پا یہ کر نقصان یہ دی ٹھنک امس وچت آ ساری چلان صاحب صبح ہت قدم قدم ات کٹ کرن نبی صبح فرمک ہایا امس پاگل اونٹس وچت تو ساری چلان یل ون بت چلس دود کس بوجس بس رحمت ہیا اونٹ آو اونٹس آسا مجال ستن وٹ تمس پے نظر تت امامس کن تمن زلفن کن سہ شباب سہ جلال سہ جمال یعنی ربس وسط یس ذات چس بت اونٹ کیا وٹ ہاں لا یمکن ثنا کما کان حقا بعد از خدا بزرگ تو یہ قصے مختصر ربس وسط یس ذات کمالات صفات معجزات علم حکمت دانائی قاتل سوری کیٹھ رسول کری اتوسر شاعر مشرق و مغرب علامہ اقبال مفکر مدبر کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہے یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہے محمد کی محبت جوان ہے محمد کی دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے اونٹس پہ نظر سکچ مجال وٹ تلن اونٹ آو محبت سان نرم سان لچ رسا گلنت ام پہ تروون سجد کائنات کے سردارس پائی ناز پن بول مز عرض کر جانور ہز بولو سمجھ رسول کریم بنحاس چھس پاگل بہ کورس لکو پاگل مالک چھم غذا دون کم کام چھم ہیون زیادہ مے آج دو وی لاگ بہ پاگل تہ تین بات شکایت تھی بلو مے بہ حس یژن یہ مے دپ تہ ور کس بوجم دود یار صبح مے بڑ نظر تہی پہ تیو رحمت اللل صاحب صبح کر عرض تراوا سجدہ
نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمون نا میانس اسلام اسمز چون سجد رب اسفرائی جائز یہ چون اونٹ جانور کانین آو سمجھ سن نبی کیوس کولین آو سمجھ اچتی کیوس جانور ناو سمجھ شخصیت کیوس ستب ازگا انسان پلس اشرف المخلوقات شاعر دبن ہا نبی ما پرزنوتی شکل چھک انسان مگر انسانیت نے شک اس کیس کرو تمس دگا تم کور اس وفا نبی صلی اللہ علیہ وسلم محبت تے امت سے جوانن سے بزرگن سے بزرگ ماجن سے حیا اک یہودی جوان اس خدمت کر رسول کریم کیا اس کر واریاس کالس کرن خدمت اچانک کو کیتن دون گو بھی نبی اکرم صلی اللہ علیہ وسلم چھوڑ فرمو صحابہ میں وے تو سو یہودی جوان کہت ہاں میں وے تو سو صاحب سب کرار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گمت بیمار فرمو تلن اس خبر یل تو نو تشریف سوچو بیمار نبی اکرم صلی اللہ علیہ وسلم بیٹس کالس نش کات نش تم سن کال تلو تھوک پنی کوچ مس پت لوگس ماج ہن پٹ مستس پھاج دو کاس اپری نیس دہانی مبارک کنس تل پھج دون دون دس گوبرو مے باسان چی بخار زیادہ ث بچک نا مین گوبرو یتھی پر کنس تل مے کلمہ بکر شفاعت قیامت یلم جوانن بوس امس اس اتن مول بہت کیا اس بہت یو کھوت ام تر مائلس کو نظر کیس مول ما مائرم یہ کڑ آل جوان کھوزن مسجد دینس یمن دمن مسجد انت اوبجن تو گڑ دین نیٹ سے مہر یم گچی مسجد دیون اوبجن تو گڑ کے دی اتا صد نیٹ اس پیو تاون یس تے نماز نی دور کری تات انجینئری تے ڈاکٹر پیو تاون یس نچ خدا اس نی دور کری ہاں تے مو ونی یتھے کٹ ون نش گوا فون آو لاؤڈ سپیکر چھس بہ اکثر گاڑی مز تراؤن یل یم زور آن بہت دن متعلق عبرت ٹھیک یہ لکٹ عید کر عید الفطر لڑکن ہوں لکٹ پھن دن بہت نیٹ کر پریپیئر دون مے دو ماہ رمضان مالس بات اعتکافس اخ منگ ربس معافی بی سدر بی منگس نیٹ خطر کامیابی چھنا اصل چیز مطلب لالچ صحیح دپن مال دپن ہو ٹھک لکٹ اور ماس کی اگر مسجد مز وزیب گوئی تیز پتہ گھس پاگل ٹک پلو تم سی گل مے بوزن گوڈ مز مطلب کیا پاگل دون تم دپ اگر ذکر زیادہ گھن پتہ گھن پاگل پتہ چٹ انسان پلو مے دپس ہاں ہو چھ پالگام پارکن مز تو یہ گھن گلمرگ پاگل کی خبر مسجد مز کت گھس پاگل اللہ اللہ کر افسوس افسوس وزیب گھس تیز نماز گھس تیز سہ گھس پاگل قرآن ون اللہ بذکر اللہ تتم ان دلن ہند اطمینان کت اللہ اللہ کرنس قرآن پرنس مز